این سی جتیاں دی ہک دکان دے سامݨے میں گزریاں۔ میں کنے پیسے کائنی ہن جو ٻلی ہک چنڳی جتی ودھائی گھناں۔ دکان دے اتے میں ݙٹھے بورڈ لڳا پیا، اوندے اتے لکھیا پیا ہا، ادھار مانگنے والے حضرات اندر داخل نہ ہوں۔ بھائی جان، اساں ودے ہیں ماشاءاللہ اپݨے علاقے دی سیر کریندے، چکر لیندے۔ دیہاتی علاقہ ہے ساݙا، بڑا خوبصورت ہے۔ ݙیکھو تساں، جیݙے کݙے ماشاءاللہ فصلاں راجھاں پن، پچھوں وݨ ہن، درخت ہن، ایݙو جیڑھا ہے نا کسی وہندی پئی ہے، کسی اچ پاݨی ہے، پودیاں کوں پلایا ویندے۔ اے پچھوں وݙے سفیتے رادھے پئن، ایݙو اے چھوٹے سفیتے ہن، ݙیہدے پئو تھئے پئن، اساں رادھے پئوں، ساݙے سکے رادھے پئن۔ ماشاءاللہ یار، دیہات دا منظر یقین کرو بڑا ہی سوہݨا لڳدا پئے۔ اڄ اتے ماشاءاللہ جھڑ بݨے کھڑن، بڑا ہی خوبصورت منظر ہے یار۔ ماشاءاللہ، ݙیہدے پئو تساں۔ زیادہ تر ایݙے جیڑھا ہے نا کھجیاں ہن، اوندے بعد سفیتے ہن، انہیں دے بعد جیڑھا ہے نا سرینہہ دی کثرت ہے۔ موسم تبدیل تھی ڳئے یار، اڄ کل نزلہ کھانگی تھیندا پئے، لہذا اپݨی احتیاط کرو۔ گݙیاں پاؤ، رمالے پاؤ، میں پاتی کائنی، میں تاں ہݨ گھروں پیندا ہاں۔ بھائی جان، اے پچھوں جیڑھا ہے نا، اے بھوہ دا پلا ہے۔ اردو اچ ایکوں بھوسا آہدن، سرائیکی اچ بھوہ آہدن، پتہ نہیں پنجابی اچ کیا آہدن۔ تے اے جیڑھا ہے نا، ساݙے دیہات تے تہاکوں اتھے انجے بھوہ دے پلے ملسن۔ ہک اے وے، ہک ݙیہدے پئو پروں اے۔ اے کیا کیتا ویندے؟ جیڑھے موسم ہوندے نا ایندا، کݨکیں دا، تے ول بھوہ کوں ای نہیں کرنا بھئی چا ونڄو گھر یا زیادہ مشقت کرو اتھائیں۔ اتے ایندے مٹی شٹی ݙے، کاغذ ݙے، صاف ستھرا کر سانبھ کھڑیندن۔ ٹھیک ہے، ولا اوندے بعد جیڑھے موسم آندے پچھے میں گونے شونے نال چا ویندن۔ اے ݙیہدے پئو ماشاءاللہ، اے جیڑھا ہے نا ساݙے دیہات تے تہاکوں جاہ جاہ تے بھوہ دے پلے ملسن۔ بھائی جان، اے رقبہ رادھا پئے جیڑھا ہے نا گھاہ دا، ساڳ تے برسین ماشاءاللہ۔ ایندے ایݙو کیݙو جیڑھا ہے نا چودھار تہاکوں ماشاءاللہ اے ہرنولیں دا درخت نظر آوسی۔ اے کیوں رادھا ڳئے؟ اے ات واسطے رادھا ڳئے تاکہ مال وغیرہ جو آندن نا، کجھ تھوڑی جئی باڑ ہووے، حفاظت تھیوے۔ ساݙے علاقے یار لوک جیڑھا ہے نا، حفاظت نہیں کریندے، غفلت کریندے ہیں اساں۔ مال شال پئے آندے پچھے گھاہ کھا ڳیا، نقصان کر ڳیا۔ لہذا بھائی جان ہݨ جیڑھا ہے نا، جیݙو کیݙو رہا ݙتے ہرنولی۔ ہݨ یار ݙو فائدے تھی ڳئن۔ ہک جیݙے کیݙو ہرنولی دا درخت تھیا ہے، کہیں کم آندے، کاٹھی وغیرہ اوندی کم آ سڳدی ہے۔ اوندے جیڑھے بیج ہوندن نا، بیج دے اندر جیڑھا مواد ہے نا، اوندے چھوٹے بیج، او وکدے ہی ہن، چنڳے بھلے پیسے کریندن۔ تے ٻیا فائدہ اے تھی ڳیا کہ گھاہ دی باڑ ہی بݨ ڳئی ہے، درخت دا درخت ہی تھی ڳئے۔ لہذا تساں وی تمام دوست شجرکاری مہم کوں تیز کرو، درخت رہاؤ، ایندے اچ دنیا آخرت دی بھلائی ہے۔